۾ وجهندو؟ باهه ۾. پر جيڪڏهن باهه مون ڪڍي توهان جي ڪنهن جي تري تي رکان ته ڪو کڻي ويندو؟ ها سائين، ڪو ڀلا مرشد، ڪو وڏيرو کڻي ويندو ابا؟ ڪو ڀلا مولوي نه کڻي سگهندو نه. پوء جيڪڏهن انهي کي کڻڻو آ ته ڇا ۾ وجهنداسين؟ ڳالهايو وري مون سان. ڇو ته هاڻي ماڪن سان اچي اچي ٿي وئي آ پراڻي ياري، ٿوري حجّ به ٿيندي. ائين نه ڀاء؟ اڄ مان کي لڳي ٿو ٿوريون ڪوڙيون ڳالهيون ڇڙنديون. هاڻي ڪل ڪنڌ هيٺ ٿا ڪيو، ڪهڙا جوان ويٺا هو، مان کي ڏک ٿو ٿئي. ها سائين، پوء انهي کي هن پاڻي ۾ وجهنداسين، ڇا ٿي ويندو ابا؟ ٿڌو ٿي ويندو. ڇا ٿي ويندو؟ ٿڌو ٿي ويندو. پوء ڀلا تري تي رکانو ته کڻي ويندو؟ هاڻي ته جلدي ٿا ڳالهايو. پوء کڻي ويندو نه ابا؟ ته الله سائين ٿو فرمائي، هي قرآن جلالي ڪتاب آ. نزله علي قلبک، رب سائين فرمائي ٿو هن قرآن جو نزول الله مان محمد عربي جي قلب اطهر تي ڪري، جڏهن هن جلالي ڪتاب کي محمد عربي جي دل واري درياهه واري جڳهه ملي ته قرآن ٿڌو بڻجي ويو. ڪو وڏو به کنيو پيو وڃي، ننڍو به کنيو پيو وڃي، مرد به کنيو پيو وڃي ته عورت به کنيو پئي وڃي. اهو ڪلام الله توهان اسان کي ڪنهن جي صدقي مليو آهي؟ نبي عليه السلام. قرآن مليو محمد کان، صحابه مليا محمد کان، اهل بيت مليا محمد کان، ابوبڪر مليو محمد کان، عمر مليو محمد کان، حضرت عثمان مليو محمد کان، پوء مڃڻو پوندئي علي جهڙو جوان مليو محمد کان. ۽ رب به تڏهن ملندئي جڏهن محمد سمجهندئي. الله به تڏهن ملندي جڏهن نبي جي زندگي سمجهندي. نبي سين جي ڪچهري آ، حضرت عمر ويٺو آ، نبي سين فرمايو عمر! مڪي مديني ۾ ته تنهنجي ڏاڍائپ هلي ٿي، ڀلا قبر ۾ تنهنجي بهادري هلندي؟ حضرت عمر عرض ڪيو، يا رسول الله! ڀلا عمر سان قرآن قبر ۾ گڏ هوندو؟ قرآن قبر ۾ عمر سان گڏ هوندو. نبي سين فرمايو، عمر! جنهن جي نسبت، جنهن جو پيار قرآن سان هوندو، عمر قرآن تنهن سان قبر ۾ به ڪٺو هوندو. سبحان الله. سهڻا! جيڪڏهن قرآن عمر سان قبر ۾ به گڏ آ ته عمر قبر ۾ به شينهن جيان گڏندو. پتو پيو ته قرآن ۾ بهادري آ. بيشڪ بيشڪ. مختلف آيتون مان اوهان دوستن جي خدمت ۾ تلاوت ڪيون. جيڪا مان منڍ ۾ آيت تلاوت ڪئي، ان آيت جي اندر الله پاڪ اسان جي نبيء جون ٽي صفتون بيان ڪيون آهن. گهڻيون ادا؟ ٽي. ته انهن صفتن جو تعلق ۽ واسطو الله جي تعارف سان آهي. معنيٰ الله جي سڃاڻ سان. پوء مان پڇندو آهيان ابا نبي سائين کي موڪلڻ وارو ڪير آ؟ الله. ڪير آ ابا؟ هاڻي ڀائو الله ورايو چاچڙ توهان جي هن محلي ۾ پنهنجي مدرسي جو سفير موڪلي. ابا ماڪن ساھ ڪري وڃ بابا سائين جو مدرسو زير تعمير آ چندو ڏيو ڪو 50 ڏيندو ڪو سو ڏيندو ڪو 500 ڪو چوندو بابا مولوي کي چئو معاف ڪري پر جيڪڏهن مان مولوي ڏاڍائي سان چندو وٺان ته سمجهو ٿا سو رکي ائين نه ڀا چو ته مان ملا به ڪمزور ته مان وارو سفير به ڪمزور. پر جيڪڏهن توهان جي هن ماڪن صاحبن جي محلي ۾ ڪو ايس پي هڪڙو پنج ڇوڪرا وردن سان موڪلي ائين نه ڀا پر سائين ماڪا صاحب جي حڪومت جا ماڻهو سائين. ابا ماڪن صاحبن کي چئو في گهر تي هزار ڏن ٻڌي ٽوڙ ڪندومانو پوء جيڪو مان جهڙو ڪمزور هوندو چندو ته ڏيندو پر مفت ۾ چانهه به پيائيندو. ڇو ته جنهن جو نمائندو آ ته اهو طاقت وارو آ، مالڪ به ڏاڍو ته نمائندو به ڏاڍو، ملان ڪمزور ته نمائندو به. پوء ابا مان اوهان کان پڇان ٿو، نبي سائين کي موڪلڻ وارو ڪير آ؟ نبي سائين نمائندو ڪنهن جو آ؟ پوء مڃڻو پوندي رب به ڏاڍو آ ته محمد به ڏاڍو آ. حضور حضور ڪنهن جو نمائندو آ؟ پوء الله پاڪ ٿو فرمائي منهنجا سهڻا پهريان دنيا ۾ تعارف ته ڪراء نه، مان کي جنهن رب موڪليو آ ڪيڏو ته ڏاڍو آ. ڏاڍيان وتن سبحان الله. فرمائي بسم الله الرحمٰن الرحيم فرمائي قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا اي منهنجا سهڻا دنيا ۾ اعلان فرما الله ڪهڙو اعلان فرمايان منهنجا سهڻا اهو اعلان فرما مان قوم جو نبي ناهيان، مان خطي جو نبي ناهيان، مان علائقي جو نبي ناهيان، مان ڊويزن جو نبي ناهيان، مان محمد عربي نبين جو به نبي آهيان. ڪتابن ۾ واقعو ايندو آهي، پاڪ نبي محمد عربي صلّي اللّٰه. وسلم جي مڪي زندگي آ، هڪڙي پراڻي آ، محمد عربي جي چهري انور تي نظر پئي آ، محمد عربي ڏي آئي، سهڻا قربان وڃان، محمد تنهنجي اخلاق جو چرچو ٻڌو آ، سائين مڪي جي بازار مون سامان خريد ڪيو آ، سائين ڏاڏي ڏاڍو وزني آ، مان کڻي ڪون پئي سگهان، مڪي ۾ ماڻهو چون پيا هيء مائي چري آ، ڪوئي کڻڻ جي لاء تيار ناهي، محمد تنهنجي عزت تون قربان وڃان، تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي صدق تون قربان، تنهنجي عفت تون قربان، تنهنجي جلال تون قربان، تنهنجي ڪمال تون قربان، تنهنجي اعمال تون مان قربان وڃان. عربي جو نام به اعليٰ، محمد جو پروگرام به اعليٰ، محمد جو احترام به اعليٰ، محمد جو ڪلمو قبر ۾ جو سراج به اعليٰ. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تون قربان وڃان، منهنجو محمد تون فرمايو منهنجي اما سامان ڪٿي رکي آئي آن، واء منهنجا سهڻا تنهنجي اخلاق تون قربان وڃان، منهنجي محمد عربي جڏهن سامان کڻڻ جي ڪوشش ڪئي آ، پاڪ نبي سمجهي آ، منهنجو محمد تون فرمايو منهنجي اما هي سامان وزني آ، تون اما ڪراڙي آن، ڪونه کڻي سگهندي آ، منهنجو محمد تون فرمايو اما مون کي ڏي ته مان محمد تون کڻايون هلايون. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تون قربان وڃان، تنهنجي سادگي تون قربان وڃان. الله اڪبر ڪبيرا، مڪي زندگي آ، پاڪ نبي امام الانبياء جڏهن مڪي جي بازار مان گذريا، مڪي وارا دڪاندار چون پيا، نعوذ بالله، هونء شڪ هو ته محمد چريو آ، هاڻي پتو پئجي ويو ته محمد يقيني چريو آ، ڇا جي ڪري چي چريو چري کي ڳولي رهندو آ. پاڪ نبي امام الانبياء اهي الفاظ ٻڌا، منهنجو محمد ٿو فرمائي، محمد چريو ناهي، محمد سياڻن جو به نبي آ ته چرين جو به نبي آ. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان. الله پاڪ فرمائي، منهنجا سهڻا دنيا ۾ اعلان فرما، جنهن الله مان کي موڪليو آ، ڪيڏو طرف ڏاڍو آ، چئو سبحان الله، الله ڪيڏو ڏاڍو آ، فرمائي، الذي له ملڪ السماوات والارض، اهو الله جنهن جو زمين تي قبضو آ، اهو الله جنهن جو آسمانن تي قبضو آ، اهو الله جنهن جي آسمانن تي حڪومت آ، اهو الله جنهن جي زمين تي حڪومت آ. ڏاڍي کان ڏاڍو ڪير آ؟ پوء مان غازن ۾ مثال ڏيندو آهيان، دنيا جي ڪارخاني هي ٽيبل بنائي آ، ٽيبل مون ٽيبل ڪونه نڪرندي. دنيا جي ڪارخاني هي گلاس بنايو آ، گلاس مون گلاس ڪونه نڪرندو. دنيا جي ڪارخاني هيء گهڙي بنائي آ، گهڙي مون گهڙي ڪونه نڪرندي. پر واهه منهنجا رب تنهنجي قدرت تون قربان وڃان. الله پاڪ ٻڪري بنائي آ، ٻڪري مون ٻڪري پئي نڪري. الله ڳئون بنائي آ، ڳئون مون ڳئون پئي نڪري. رب رڍ بنائي آ، رڍ مون رڍ پئي نڪري. الله انسان بنايو آ، انسان مون انسان پيو نڪري. خلقه ڪخلقه فتشابه الخلق عليهم. رب سائين فرمائي ٿو جيئن مان جوڙيندو آهيان ائين ڪنهن کي طاقت ئي ناهي. هيء ذات ڪنهن جي آ؟ الله سائين ٻي جاء تي پنهنجي قرآن ۾ ٿو فرمائي، اڄ دنيا جي اندر ڪو چوندو پيو آ، اسرائيل سپر طاقت آ، ڪو ٿو چئي نه نه روس سپر طاقت آ، چائنا سپر طاقت آ، رب محمد جو قسم آ، جيڪڏهن طاقت واري ذات آ ته منهنجي رب جي آ. طاقت واري ذات ڪنهن جي آ؟ الله سائين ٻي جاء تي پنهنجي قرآن ۾ ٿو فرمائي، پوري دنيا گڏجي پئي، پوريون دنيا جون قوتون طاقتون گڏ ٿين، الله ني فرمايو ٿو جيڪا مان ڪني مک بنائي آ دنيا مک به بنائي نه سگهندي. ڪنهن جي قوت آ، ڪنهن جي طاقت آ، انهي رب جي طاقت آ. ان مک جي اک جي اندر الله پاڪ 400 شيشو بنايو آ، جيڪا بڀوري آ، ڏسڻ ۾ ته ننڍي آ، ڌماڪو وڏو آ. ان جي اک جي اندر الله پاڪ 1200 شيشو بنايو آ. ڪنهن جي قوت آ، ڪنهن جي طاقت آ، جو انهي رب جي طاقت آ. اڳتي الله سائين پنهنجي قرآن ۾ ڇا ٿو فرمائي؟ فرمائي لا اله الا هو يحيي ويميت. ناهي ڪو اله مگر اهو الله. حضرت امام ابو حنيفه رحمة الله عليه جي دور حاضر جي اندر هڪڙي دهري سان مقابلو ٿي پيو آ. دهرو چوندو پيو آ ته رب جي ذات ناهي. حضرت امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، نه نه رب جي ذات آهي. چي جيڪڏهن آهي ته ڪاٿي آ ڏيکار. چي کير جو گلاس کڻي آ. کير جو گلاس کڻي آيو. حضرت امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، تون مان کي ٻڌاء ته کير جي ڪهڙي حصي ۾ مکڻ موجود آ؟ جيسين هر حصي ۾ مکڻ موجود آ، چي ڪمينا رب به هر حصي ۾ موجود آ. چي جيڪڏهن رب آهي ته منهن ڪاڏي آ؟ چي جڏهن ڏيئو ٻرندو آ، ڏيئي جو منهن ڪاڏي آ؟ چي قربان وڃان جاڏي ڪاڏي آ؟ چي منهنجي رب جو منهن به جاڏي ڪاڏي آ. الله آهي، چي رب آهي. چي. بنائي؟ چي رب بنائي. آسمان ڪنهن بنايو؟ چي رب بنايو. جن ڪنهن بنايا؟ رب بنايا. انسان ڪنهن بنايا؟ چي رب بنايا. چي رب کي ڪنهن بنايو؟ چي انگ ايندا ٿي. چيس ڳڻ ابتا ته ڳالهه سمجهايانء. چي شروع ڪنهن 9، 10، 9، 8، 7، جڏهن هڪ تي بيٺو چپ ڪري بيهي رهيو. حضرت امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، هڪ کان بعد ڪهڙو انگ آ؟ چيس هڪ کان بعد ڪائي انگ ناهي. چي رب جي ذات کان به بعد.